السلام عليكم ورحمة الله وبركاته. شباب كيف حالكم؟ بخير؟ كلشي مزيان؟ إذا مرحبا بكم في لا كوليكسيون ديال لي زيكزارسيس ديال لونيفير أو بيان لونيفير بلوس فيزيك شيمي طروازيام اني كوليج. الدرس الثالث اللي هو لا كوروزيون أو بيان لوكسيداسيون دي ميتال، يعني أكسدة الفلزات. إذا نبداو على بركة. لا باج 64. C'est clair? Donc, les exercices, la page 64. Je vérifie mes connaissances. دائما املأ الفراغات، يعني من خلال هذه الفقرة ديال أتأكد من معارفي، يعني فقط المعارف اللي غادي نقدر كنطبقوها. Le fer s'oxyde lentement à، يعني أن الهواء يتأكسد، يعني عفوا لو فير الحديد يتأكسد لونطومون، يعني كتصدى لونطومون à l'air pour donner de la et un oxyde. Cette transformation chimique nécessaire le fer, le dioxygène et de donc le fer s'oxyde lentement à l'air. واش خص غير الهواء بوحدو؟ نو، خص يكون l'air humide، يعني خص يكون الهواء الرطب. سي كلير؟ pour donner de la، اش كيعطينا لا غوي اللي هو الصدى، qui est un oxyde de، هاد لا غوي الاكسيد ديالها، الاكسيد ديال من؟ c'est un oxyde ferrique، يعني اكسيد ديال الحديد، ها هي ferrique. Sa transformation chimique nécessaire le fer، يعني هاد لا ترانسفورماسيون باش توقع عندنا الصدى خص يكون عندنا القطعه ديال الحديد، ويكون عندنا الديوكسيجين، ويكون عندنا لو، ويكون عندنا الماء. سي كلير؟ واش كاين الماء هنا ولا ما كاينش؟ فوالا هو الاول. تري بيان. لا دو فير اي سا ترانسفورماسيون اون روي، يعني شي حاجه راه هي تحول الحديد الى صدى. دونك اش كنسميوها هادي؟ كنسميوها لوكسيداسيون. شوف اش كاينه لوكسيداسيون. دونك l'oxydation ou bien la corrosion, peinture, sodium, froid, dioxygène. Donc la corrosion, الصدى أو التآكل هو la corrosion de fer et sa transformation en rouille، يعني التآكل للحديد وتحوله إلى صدى. Celle-ci se propage en profondeur، يعني أن الصدى يتآكل ويصل إلى قلب الحديد. Cette réaction est favorisée dans une atmosphère contenant du، يعني هاد لا كوريزيون خصها تكون في واحد الغلاف جوي، ولا في الغلاف الجوي اللي شنو فيه؟ يكون فيه لو بطبيعة الحال et de l'air، يعني خصو يكون فيه الماء ويكون فيه الهواء. دونك نورمالمون معطاوناش ليغ هنا، دونك خصو يكون عندنا لو اي دو دونك نستعملو لو. ليغ مكاينش كلمة ليغ، دونك une atmosphère contenant de l'eau et de نورمالمون خصها تكون ليغ هنا، ممكن نديرو اي دو كوا، ايوا خليها حتى تبان من بعد. Très bien. La de fer contre la corrosion se fait en utilisant la. Donc شي حاجة كنستعملوها باش نحميو لو فير اللي هي لا بروتيكسيون ديال لو فير. دونك عندنا لو مو لا بروتيكسيون هنا، فوالا. دونك لا بروتيكسيون du fer contre la corrosion، يعني ضد التآكل، se fait en utilisant la. شنو كنستعملو باش نحميو الحديد؟ كنستعملو سوا لا بانتور، كاينه دوطخ تكنيك
ou bien la galvanisation. C'est clair? Donc, soit qu'on installe la peinture, soit qu'on installe la galvanisation pour protéger le fer. Donc, on a la peinture ou la galvanisation. L'aluminium s'oxyde à pour donner deux couches qui est au métal et le protège contre la corrosion. Donc, l'aluminium s'oxyde à l'air pour donner de l'oxyde ou bien donc l'humide peinture pour donner de l'alumine يعني l'oxyde ديالو كيتسمى l'alumine pour donner de l'alumine يعني اكسيد الحديد اكسيد الالومنيوم عفوا كتسمى l'alumine كوش كي اش كدير هاد لاكوش qui normalement adhère d'oxygène donc c'est une couche adhère يعني كتحمي او ميتال لاصق على الميتال ما كتخليش تسمحش مرور شي حاجه au métal et le protège contre la corrosion. C'est clair? Très bien. Caractéristiques de la rouille et l'aluminium. يعني مميزات الصدى et l'alumine. الصدى ديال الحديد، الصدى بالنسبة للحديد، والالومين بالنسبة للألومنيوم. دونك الصدى كنقولوه بالنسبة للحديد، والالومين اللي هو الاكسيد ديال الالومنيوم كنقولوه بالنسبة للألومنيوم. عمرنا كنقولوا الصدى بالنسبة للألومنيوم. Donc le fer étanche à l'air et protège le métal. شكون اللي كيحمي الإيطان هو الألومين يعني كيحمي هاد لاكوش هادي ديال الأكسيد ديال الألومنيوم اللي هو الألومين كيحمي لو ميتال اللي هو الألومنيوم. Ensuite ce recouvert d'aluminium كيغطي l'aluminium donc هو l'alumine mélange d'oxyde de fer يعني mélange خليط ديال الأكسيد الحديد هو لا غوي imperméable à l'air يعني لا يسمح مرور الهواء هو l'alumine et l'oxyde de l'aluminium l'alumine هو l'oxyde de l'aluminium et poreuse يعني مسامي هو la rouille se recouvert d'une couche qui se propage le fer عفوا هنا se recouvert de l'alumine خصنا نديرو هادي خصها تكون سي كلير. نرى اول مره كنخدم هاد ليكزارسيس دونك هادشي تقدر تكون اخطاء بحال هادي حنا صححنا سي كلير. تري بيان. Oxydation de fer. Répondre par vrai V ou faux. أجب بصحيح أو خطأ. La formation de la rouille se fait en présence de l'oxygène sec. يعني التكون ديال لا rouille خصو غير الهواء فقط يعني الهواء ما معاه لا ما لا والو هو كنسميوه لا سيك. دونك سي فو خص ضروري يكون الماء كنسميوه لا humide. Les ustensiles en fer rouillant plus dans des salles de bain que dans une chambre. يعني ان الحديد كيتصدى في دوك الحمامات اكثر من يعني من القاعات العاديه اللي كيكون فيهم الحديد. دونك سي فري. علاش؟ لان الحمامات فيهم الملح وفيهم لي برودوي شيميك. L'eau est nécessaire pour former la rouille. Oui, c'est vrai.
La rouille est formée principalement par de l'oxyde ferrique. La rouille est formée principalement par l'oxyde ferrique, يعني كتكون أكسيد الحديد صحيح. La combustion de fer dans l'air est une oxydation qui produit de la rouille. احتراق الحديد في الهواء قال لك هو اللي كيعطينا الصدى، خطأ بطبيعة الحال. L'oxyde ferrique est un composé de fer F2O3. Donc c'est vrai. Donc l'oxyde ferrique الثاني هذه لا فورمule chimique ديالو FO2O3. Très bien. On dozo la question ou bien les exercices de la page الثانية ديال الدرس الثالث. Propriété de quelques matériaux. Choisir la ou les bonnes réponses. Lors d'une oxydation à froid, le fer et l'aluminium s'oxydent de la même façon. Lors d'une oxydation à froid, يعني واحد l'oxydation à froid, يعني في واحد الهواء بارد, le fer et l'aluminium s'oxydent de même façon, يعني كيتأكسدوا بنفس الطريقة. صحيح تقريبا بنفس الطريقة. La couche d'aluminium adhère au métal. La couche de l'aluminium adhère يعني تكون ملتصقة بالميتال وكتحميه. Donc c'est vrai. L'aluminium est protégé en profondeur. L'aluminium محمي في الوسط ديالو. C'est vrai لأن هذيك la couche ديالو c'est une couche protectrice يعني كتحمي الميتال. Le fer brûle. الحديد كتحرق. Vrai. L'acier inoxydable est l'acier inoxydable يعني المعدن الغير قابل للأكسدة. inoxydable غير قابل للأكسدة. Un corps pur هو جسم خالص. خطأ. Un corps composé. Vrai لأنه كيكون واحد الجسم مركب بحال الحديد وكيكون ضايف ليه حاجة أخرى. Un alliage كنسميوه alliage vrai. Un mélange vrai. Un alliage qui résiste à la corrosion vrai. دونك هادو كاملين vrai لأنهم تقريبا كيقولوا نفس المعنى. La matériau ou bien le matériau ou bien les matériaux organiques comme le papier, le plastique, les matériaux organiques comme le papier, le plastique, brûlent dans l'air en produisant H2O et CO2 et d'autres corps vrais. يعني أن لي ماتيريو بلاستيك ملي كيحترقوا في الهواء كيعطيونا H2O اللي هو قطرات الماء وكيعطيونا CO2 هو ثاني أكسيد الكربون. دونك سي فري. Contiennent des atomes de carbone et d'hydrogène. Donc راه فيهم ذرات الهيدروجين والكربون. دونك سي فري. Produisent des produits non dangereux suite à leur combustion. سي فو. خطأ لأنهم كيعطيونا واحد لي برودوي دونجورو إلا حرقنا هاد المواد البلاستيكية. sont dangereux pour la santé ou vrai. Réaction d'oxydation à froid. À froid يعني في الهواء الرطب. Répondre par vrai ou faux. À froid, les réactions d'oxydation de fer dans l'air humide et de l'aluminium dans l'air s'écrivent. Donc, la réaction صحيح. Oui, صحيح. Donc, c'est vrai. 4 Fe. Donc, شحال عندنا ديال FE4 شحال عندنا ديال ديوكسيجين. Donc, c'est vrai. صحيح. 3Al 3Al 2O2. Donc, صحيح. 4Al. Donc, صحيح. دوكا ملي صحاح خطأ. ماشي مشكل ضيعت لكم واحد شويه الوقت ولكن باش تجمعوا راسكم وتفيقوا معايا. لاحظوا معايا ان الاكسيد ديال لو فير هو ديما خصو تكون فيه
جوج 3 لتحت. حتى الالومنيوم خص تكون فيه جوج 3 تحت، اما 3 جوج ولا 3 4 خطأ. دونك هذا هو اللي صحيح وهذا هو اللي صحيح، الشيء الاخر خطأ. Très bien. Une oxydation en pleine nature، يعني واحد الاكسيداسيون في الطبيعة كما كتشوفوا التآكل ديال هاد السفينة هادي. Une côte de la mer بجوار البحر. Pourquoi ce navire يعني هاد الباخرة هادي s'est rouillé rapidement يعني تآكلت بسرعة et quelle est la couleur superficielle de la roue؟ شنو هو لا كولور ديال لا roue؟ دونك علاش تآكلت؟ لأن كاينة لو سيل بلس لو بلس لير، وهاد السيل هادي اكسيلير لا رياكسيون، كتسرع لا رياكسيون، كيولي لا رياكسيون كيولي داك لوكسيداسيون بسرعة لأن بجوار البحر كما كتشوفوا هنا. دونك هادشي علاش يكون التآكل يكون بسرعة لأن كاين الملح. Écrire la réaction ion conduit à la formation de la roue. La réaction هو عندنا لو فير ياك زائد لو ديوكسيجين، اش كيعطينا داك الاكسيد ديال لا روي اللي هو O2 FO2O3. سي كلير. وباش كنوازنوا المعادلة كنضربو هنا في جوج، كنضربو هنا في 3 وهنا في جوج باش تولي ليكواسيون بيان équilibrée. C'est clair? Très bien. Donc, la question 6, c'est 3. La couche d'oxyde sera-t-elle profondée? Oui. L'oxydation a touché le fond. Oui. La couche d'oxyde est-elle adhérente au métal? Non. واش كتحمل الميتال؟ لا، لأن هذه لا كوش ديال الحديد. La couche d'oxyde est-elle imperméable à l'air؟ واش كتسمح بمرور الهواء؟ Oui. Peut-on protéger ce navire afin de le réutiliser pour la navigation? Justifie. قال لك واش ممكن نستعملوا هذه، ممكن نحميوها؟ Non. علاش؟ car elle est rouillée au fond، لأنها تآكلت في الداخل، مبقى فيها ما يتلبق كما تيقول. سي كلار؟ Très bien. La question 7. État d'une transformation. Les documents ci-dessous donnent les résultats de 4 expériences. وهذا الشيء يكون مازال عندنا في الورقة الأخرى. أنا كنكتفي فقط بليزيكزارسيس اللي كيركزوا عليهم الأساتذة، ومن طبيعة الحال اللي تيكونوا مهمين وكيعطيوكم نتوما أكثر المعلومات. سي كلار؟ تري بيان. وما تنساوش ديروا واحد جيم تبركوا عليه مزيان، وتخليو واحد الكومونتير، وتبارطاجيو مع الحباب والصحاب، ونتلاقاو مع اكزرسيس جديد ودرس جديد وكونترول جديد باش تفوقوا في الفيزيك. السلام عليكم ورحمة الله وبركاته.